2 مارچ بلوچ کلچر ڈے کے طور پہ نہ صرف بلوچستان اور پاکستان میں منایا جاتا ہے، بلکہ دنیا کے مختلف حصوں میں بھی بلوچ کلچر ڈے کو آج کے دن منایا جاتا ہے۔ میں اس وقت موجود ہوں وش نیوز کے ہیڈ آفس میں، جہاں پر آج 2 مارچ کو بلوچ کلچر ڈے منایا جا رہا ہے۔ آئیے جانتے ہیں یہاں کے امپلائیز سے کہ انہوں نے آج بلوچ کلچر ڈے کس طریقے سے منایا۔ ہنچو کہ مروچی 2 مارچ بلوچ کلچر ڈے گوں جوانی ءَ برجم دارگ بوگ ءَ ایں۔ ما گندیں کہ وش نیوز ءَ وہدے کہ 2 مارچ بلوچ دود ربیدگی روچ ءِ بندات کتگ، تو ہما روچگ ءَ چہ داں مروچی اے 2 مارچ است ایں بلوچ دود ربیدگی روچ ءِ بستار ءَ دارگ بوگ ءَ ایں۔ اور ایشی ءِ تہا ما گندیں کہ مشرقی بلوچانی بہ بی یا کہ مغربی بلوچ بہ بنت، شہ جوانی ءَ برجم دارگ ءَ آں۔ اور ایشی ءِ تہا ما گندیں کہ یک میڈیا ءَ باز مزنیں کردے ادا کتگ کہ بلوچانی وتی یک پجارے دیما آورتگ، چونکہ بلوچ نامداراں وتی ربیدگ ءِ وجہ ءَ چہ، بلوچ نامداراں وتی دود ربیدگ ءِ پہریزگ ءِ سبب ءَ چہ۔ تو ایشی ءِ تہا ما گندیں کہ ہمینچو مئے کماش بہ بنت، مئے ورنا بہ بنت یا کہ مئے جوانیں کسانیں چک بہ بنت، آ جوانی ءَ اے روچ ءَ برجم دارگ ءَ آں۔ شہ چہ ساری ما گندیں استیں بلوچ دود ربیدگی روچ کہ استیں ایوک ءَ بلوچستان ءِ سطح ءَ دارگ بوتگ ءَ، لیکن مروچی استیں سرجمیں دنیا ءَ اے دارگ بوگ ءَ اور جوانی ءَ برجم دارگ بوگ ءَ۔ اور انچو کہ ما گندیں کہ دود ربیدگ چونکہ ایشی ءِ پہریزگ ما اگر حقیقت ءَ بچاری تو اے سرڈگار ءِ پہریزگی، نہ ایوک ءَ دود ربیدگ بلکہ مئے سرڈگار ءِ پہریزگی۔ تو ما بلوچاناں اے مرادانی وتی روچ مراد بات، بلوچ دود ربیدگی روچ مراد بات۔ درست چہ ساری ءَ سرجمیں راج ءَ، سرجمیں بلوچستان ءَ، دنیا ءِ کہ ہرچ کنڈ ءَ بلوچ نشتگاں، آ درستاں جستے کلچر ڈے مراد باتے۔ کلچر ڈے ءِ جستے منائینگ ءِ جستے مول ءُ مراد ہمے بوتگ کہ یکجہتی درشان کنگ بہ بی۔ مئے جستے جو قوم ءِ راج ءِ توکا بازیں الگ الگ بہر استاں، مینگل، کھیتران، مری بگر وغیرہ وغیرہ۔ لیکن جب کلچر ءِ گپ کیت گڑا مئے درستانی کلچر یکے۔ مئے جو زبان ایں، آ مئے زبان ءَ ہمینچو امپورٹنس ما دئیں، آئی ءِ سبب ءَ ہی مئے جو آؤکیں پدریچ ایں، مئے آؤکیں جنریشن ایں، آ جو استے ما وتی کلچر ءَ پجا کاریں۔ اگر ما مروچی وتی کلچر ءَ انجوائے مکنیں، وتی کلچر ءَ سیلیبریٹ مکنیں، باندات ءَ یعنی جو آؤکیں جنریشن بیتے، آ مئے وتی کلچر ءَ چہ ناواقف بیتے۔ زبان، کلچر، کلچر ءِ دیمروئی، اے درستانی واسطہ یک راج ءِ زندگ بئیگ واسطہ، کلچر ءِ زندگ دارگ واسطہ یہ منائینگ ضروری ہے۔ مروچی، ہاں، 11می بلوچ کلچر ڈے بابت ءَ ما وتی کلیں غیرت مندیں مزنیں راج ءَ اے دود ءُ ربیدگ ءِ روچ ءِ منائینگ ءِ سر ءَ آیاں ما مبارک بات پیش کناں اور ما سمجھاں کہ مئے دود، مئے مزن دلی، مئے زبان، مئے چاگردی دگہ مسئلہ اور مئے مردمان ءِ، مئے آیوکیں پدریچ ءِ زانتکاری، آ پڑ چاہے مئے ہسٹری ءِ سر ءَ بہ بی اور مئے زبان ءِ سر ءَ بہ بی، اور ما سمجھاں کہ ایشی باز مزنیں ارزشت ایں اور منی نیمگ ءَ چہ کلیں دنیا ءِ بلوچاناں بلوچ کلچر ڈے، دود ءُ ربیدگ ءِ روچ باز باز مراد بات۔ اللہ اے راج ءَ سلامت بکن، اے راج آباد بہ بی، انچو اللہ دگہ راجاں آیاں دیمروی کتہ، مختلف پڑاناں ما لوٹاں کہ اے راج بھی وتی دیمروی ءَ، وتی پجار ءَ، وتی زبان ءَ، وتی ڈیھ ءَ رکینگ ءِ واستہ ہمے جہد ءَ بکن۔ باز منتوار، منی نیمگ ءَ چہ شمارا باز باز مبارک بہ بی۔ مرچیگیں روچ ءَ ما پورا بلوچستان ءِ تہا اور ہر کجا کہ بلوچ راج است انت، بلوچ کلچر ڈے سیلیبریٹ کنن۔ اے مئے واستہ یک عید ءِ روچ ءِ ڈول انت اور ادا ما بھی وتی وش ءِ ہیڈ آفس ءِ تہا وتی فیملی ءِ گونا، وش فیملی ءِ گونا بلوچ کلچر ڈے منائینگ ءَ انت۔ اور اے یک باز امپورٹنٹ روچ ءِ۔ اے ما درسن یک جاگہ کنن، یونائٹ کنن اور اے یک باز شریں میسج اکراس دنت کہ ما بلوچ، درو بلوچ آپس ءِ تہا متحد بہ بین، پیار محبت ءِ گونا بہ بین اور جب ما یونائٹ بین تو مارا زیادہ طاقتور کس نیستن۔ ہیپی بلوچ کلچر ڈے منی طرف شما درسانا۔ Thank you very much. آج 2 مارچ بلوچ کلچر ڈے ہے۔ جو مجھے بلوچ کلچر ڈے کافی اچھا لگا اور میں نے فرسٹ ٹائم سیلیبریٹ کرا ہے۔ مجھے ان کا کلرز، ان کے ڈریس اپ بہت اچھا لگا۔ اے روچ مئے واسطہ یک عیدے ہم روچے۔ اے روچ مئے واسطہ یک پیغامے۔ اے روچ مئے واسطہ یک جشنے۔ وتی ثقافت ءَ زندگ بکنت ءُ دود ءُ ربیدگ مارا بنائینگ ہم لوٹی۔ 2 مارچ مئے واسطہ یک عیدے روچے۔ اے روچ ءَ ما درو بلوچ یک مچ بہ بیں، وتی ثقافت ءَ پیش بدارینیں کہ بلوچ بھی ہم است اے ملک ءِ توکا، بلوچ بھی است ءُ وتی پیغام ءَ دئیگ لوٹا۔ صحیح نا، درو بلوچانا منی نیمگا چہ دود ءُ ربیدگ مراد بات۔ یہاں پر بات کرنے کے بعد لوگوں کا کہنا یہ تھا کہ بلوچ کلچر ڈے ہم تہوار کے طور پہ مناتے ہیں، جیسے کہ ہم عید مناتے ہیں، اسی طریقے سے بلوچ کلچر ڈے بھی ہمارے لیے عید کے تہوار جیسا ہی ہوتا ہے۔ کیمرہ مین مدثر نظر کے ساتھ انم لودھی، وش نیوز، کراچی۔